ممكن نشروها بثمن رخيص عند العشابين. هذا هو زيت إكليل الجبل، وهذا هو إكليل الجبل الطبيعي. ممكن كذلك نعمل هذا الزيت ممكن نحطه في بخاخ ونبخه على الشعر، قبل نعمل به مثل حمام مريم، حمام زيتي، أو ممكن كذلك نحضره ماء لدرجة الغليان ونحط عليه هذا إكليل الجبل، ونغطوه من بعد، نغطوه هذيك الماء ونخلوه حتى لا تتطاير هذيك الزيوت النباتية. من بعد ما يبرد نقدروا نستعملوه ونوضعوه في بخاخ ونستعملوه، نشللو به الشعر بعد الحمام، نقدروا نغسلو به الشعر.